نحكاو يعني نعبدو دي سبيسياليست نتاع دوبل كان كنا عندنا فرص اليوم باش نجمو نربحو كاو حتى في تدخل دي بروميي سيت ما كناش مليح في اللعبه كل شيء بعد تروزيام سيت ديال القافر ريبير انا نعمي ما نخسر يعني ديما نقول نتحمس وليتي واليوم يعني الحقيقه يعني كيما شفت يعني فما دي فور ديبراج خسارة توانسة هنا في تونس وكل مرة يعملوا فينا كيف ما كان انا عمري ما حكيت على الاربيتراج انا عمري ما نناقش في الحكاية هذوما مي بون بتيتر تو شويه شو زاد يعني مازال كي خرج من الماتش مي توجع خاطر مازال هو الماتش يعني مازال غديك فما دير رونكونتر ان شاء الله نربح الماتش نتاعي الاول ماتش هذاك هو سبور كنت اجمل نرجعوا كاو جاونا دي بال دو سيت ما خديناهمش كاو تغيضوا كاو ان شاء الله يعني غديك نكونوا حاضرين كاو Ça se jouait sur 2-3 points, mais on pouvait retourner dans la partie. Quel Mouchral était la bête, le joueur Mess Chapka. Normalement, on a un mini break. On a le joueur Ali, mais bon, avec un haut tennis, Batsat, l'arbitre, le Yorlato, Batsat. Accepte un choix, il est haut. Inch'Allah, on doit venir pour les deux simples internet. C'est tout, 3-7. J'ai tenu toutes deux balles de 7, trois balles de 7 peut-être. Mais bon, c'est ça le tennis. Bon, Dina le match, Dina le game, mais bon, Badika, on a raté quelques occasions. Comme le niveau avec. Roma, ce sont des spécialistes de double, donc quand on a des opportunités, une agression, ils profitent de ça. ومع الجولات كيما كم لازمك تضيع لي بوينز امبورتون هما لعبوا خير منا في لي بوينز امبورتون سا سي سور لي يو كيك زيرور داربيتراج مي بون اون با با فير دي اكسكوز معناتها لا بون فما كور اخرين في دي بوين امبورتون مي بون هذا تبع الماتش معناتها سا في بارتي دو ماتش Je pense que l'ol, on a encore une chance de gagner. Je pense que deux matchs de simple, c'est complètement différent. Inch'Allah, on doit faire quelque chose bien, Inch'Allah.